أنت سوق هذا منا هس عاد أمي لقروح بس أمي لها كتلة عاد كروح بديه سبحانك يا عظيم لكن أنا رحين سوق هذا شو كروح بس وعاد مدرسه من فرد يعني شحبار هذه وسمية أما مركا حلو قسوق اللي يقول هذا النقطة يعني أنا هين هم ناق إسقابل سن هل يريد يجرس هذا معنى وجهه هما جوكي من أي قومه؟ مركات إكتو قرموينك هستو أكل عدالة قرملة له وأكل عد قرملة ما كان لبيت من قرملة له دس دحيت من قرمل وهس شبان أو أنكل عدالة هين هل كل عدود أو قرموين فربدا قرمو ولي بنا ما كين يسود dabeecadkii ay lahayd qormo maanseedka Soomaalidu ma keenay oo halkii qormo bilow iyo naaxiye farshaxan hadda tahay inuu cudeeyay daba jibinaya naaxiye kaaba naaxiye cudeeyay kaaba cudeeyay dhiga mid la soo bax iyo halmeedkii intaas ay ka koobnaan jirtay qormadu ayaa waxaad moodaysaa inuu ku siinayo beejaj aguuga oo aan cudeeyo un iyo naaxiyo mustaba socdo oo aan lahayn markan gadoonkii maansada qormo maaseedka soomaalida aan lahayn intaynan heesta u gelin waxaa halkan aanu ku haynaa email aad fara badan oo ay soo direen تاغيرياش برنامج كإسراع على الصومالو وانو حسنا مركز تاغيرياش ايضا انا انو حلقا كسلانو يوغو شيغا مروالبا انا انو عشبابنو حلقا اي جوغان تد بدن باسو قرأي مقعيدة ايدي شيغي مايا لكن لابا ودنو يوروب كويا لا ايو ودن افريكا كويا لا اهد ايميل لدو دو افر بديهين جيمني iyo نوروي waa يوروب labada wadan aad iyo aad baa u mahadsantihiin anaguna waan idin salaamayna wadanka afrika ku yaalana waa masarida wadanka masar waliba magaalada qaahira la yiraahdo aad baan idin salaamayna idinkana waxaan idin leenahay anana waa idin hagar baxayna idinna waa idinka wasalaamu calaykum waraxmatullahi tacaala wabarakaatuh heestan dib u soo noqono waxa weeyaan marka waxaan doonaynaa inaynu ablaablaabayno heesta bal markaa aynu qaabilsiino humaagii sawir qaadashadii af soomaali beddelkii xeerkii shuruucdii qaafiyadii iyo soo gudbintii intaa inaynu qaabilsiino hadday heestu intaa mari weydo oo ay noqon weydo qormo bilow naaxiye kaaba naaxiye cudeeye kaaba cudeeye mid la soo bax iyo dhige iyo halmaceed haddii ay markaa qormadu yeelan weydo inaanay ku qotomin maansooyinkii soomaalida dabeecadaheedii xalay gelin dhaxaadkii mar aan mayro caguuraha sheedda guryo faalalay oon himilo gaariyeedo iyo xoon galso lahayn ilay iskii saa galaalacay sidoo gooni daaq cawlgaas meeray socodkii waa qormo waa heestaa gala yidhaahdo guuleed ma jooga waxaa sameeyey allah u naxariistay cabdiqaadir xasi yamiim waa abweyn aada culadeenin halabuuro aada u culus ahaayo heese badanna lahaa oo lahaa haradigeed wuxuu lahaa isha sacabka mari oo hees tooba aniga nambarwankayga marwalba haysataa waxa uu lahaa heestii ceysaanta la oran jiray wuxuu lahaa heestan la yidhaahdo dusha nabar ha taabsiin ha dagaalin waa gobe wuxuu lahaa heestan hibe maxamed qaade uu yemel u gaaxshiyo maroor daaqi geeli malaa xasan gane baan hore ugu sheegay laakiin uu isagu leeyahay baan jecelahay heestan uu leeyahay heesta fara badan wanaagsan buu leeyahay laakiin heestan aan la dabeecadahay wixii hore halay gelin dhexaadki waaba gelin dhexe waa laba iyo tobankii habeennimo mar haddaad gelin dhexe gelin hore iyo gelin dambe gelinkii dambe dhexdiisii weeyaan waa habeennimo lixda subaxnimo ilaa lixdiga habeennimo ilaa lixda subaxnimo waa laba iyo tobankii habeennimo waa saq dhexe weeye xalay gelin dhexaadkii maran mayra caguuraha
شد قريه فالالي حالي قلن دحات كي وقل عد بلو قرب بلو حالي يقلن دحات كي وقينو قراه ميدهان مران ما يرع قوره لابدو دي سكتو توم ما يرع قوري شد قريه فالالي اسمه قبان يسمى ما يرع قوري إيه شد قريه فالالي توتالي اسمه قبان ايان حال يقول إن دحات كي مرة ما يلعب قورة هشيد قرية فعلا لي واي قال دحات كي أنا ما يلعب قورة إني قورية أيها بل سيدا يسوق بطي سيدا سين سيدا أقول كل حدا بدل من نقول سمعين إنا أي نقول سمعين إنا بحال سمعين إنا وحن سمعين إنا ما يلعب قورة همر أنا نقول ما يلعب قورة أيها شيد قرية فعلا لي أون هملا قارة يضي حنك وش الله هي سيدي مك اوكي اون هملا غارا انا انو وحي اون هملا غارا انا نسعن اي سيدا اي سيدا وسعدي اون هملا غارا سيدا اي سيدا اي سيدا وحا بحي وين قرما بلا وحال قال ان دحات كي مران ما يدعق ورها عبدي وحي نو كسو قادنا ناحي شيد غوريا فالال غوريو فالال اسو ما غورين يا حال قال ان دحات كي وا كابا ناحي اي نو رينا وحو قال يا مكا انو نقدا عبدي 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 سما سبلا اون هملا غارا ايو يعني وح أنا جا إيه جار هاي طيب حن قال صلى هاي يا وحي كو جار كها ما أستيسي وعدي أقول جا كابي عدي بقى إيمان عيا من اللي صبحي لكن شيء ضي حن قال صلى هاي المقول ما كلا بالله ما يسا ما كابي عدي نقول ما يمحون نقول يا أنا جو عبد جود حن جار المايو هرنا وما أنا رج شيء ده قولي فلان أول هم لا جاري ضي حن قال صلى هاي ما حد يحيي جيه ملا ذي دكار كهيد بنكو شرايه وقرارات كان اللي يرضى الله يهديك ويقول ابو يسوس من كذا اول هي ملا جاري دي حنقل شلهين دي حنقل شلهين هي ملا جاري هدوك دايو يو شد قولي فعل الله دي حنقل شلهين هل كاس محا كاب ميا وين عدي ماتا سو كاب عدي وهل كان وجيتر او نقول يو دي حنقل شلهين إلى إسكي سا قال على عيشي دا قوني داك عول قاف مري سعود إلى إسكي سو قال على عيو وقلن وعضو سيدا قوني داق عوو عوو قوني داقا ايان قاف ميري سعودكي محوكا قبانايا يد وحبوكا قبانايا محوكا قبانايا محوكا قبانايا محوكا قبانايا لما شيقي واقل ان دحاد قريو فالا هذا نوو ميرا قريني ميرا قريو عيو سيدا قوني داق عوو قاف ميري سعودكي بلادو اسخبطي انتا يسوى كسو تروحوا اون قود هالدا ايو واقبار دي قود هالدا من اللي عيقب وينو قبل يوح مكان من اللي عي محي يقب جيت قبه أنقود هل ده إيو من اللي عيقب وينو ميت بقولي لا ما ميت ب قبل دم الله ما يلا قود هل ده ميت بقولي لا مو رعب من الجدوتون ما إن أنت يجيت كبا متبمر كاس وعبد جدودة إيران ثم الله ما يلادي أوكي أون جود هالدا يوم اللي العجب وين اللي بجيت مر كنمو كنمو ذي الشيء كردي اللي بجيت أون جود هالدا يوم اللي العجب وين اللي بجيت مو أنا كل جيت اللي بيحب شرح يا هادو تو جيت كلي اللي بجيت ما هو قبل يجيت لا بدي بيحب له ميت بقوني الله ما هرو عبد لا جدوتي ها قد قدون كرامه دحدا قري قرارها هاد بقيس الليعين قبك صدا وما بحد دين ديد كقب كلا يلا هلا صدا وما بحو إسلام مركي يقوه ريسي بي هما قي قيد كو كشيغي يي ويني توتيني إلا انتين الله مو ويالي ويني توتيني قد قدون كرامه دحدا قري قرارها لينا مدى وما بحو قيد كقب كو صدا وين أون هم لا جار يد يحق الله شلون هني ليس كيسا قال العيش إذا قول دقاق وقف مرة يسعد كي وجود هلا يمل العجب وين موجود هلا أقول سعد مسجد كوس سعد واي سد حدا قرم إيه صار سعد وحكى جش يكين يجيد وجيد كله ما سعد إيه وما جوبا جيد كله ما سعد قبل نص سعد مركا ما حد ما جيد كين وجود بدي يك يعني أول جرى حال لقول نقول جنديس oo gar ee xasideeba lagu nuqi kara geedka garaha la la tagaa sabab guru kuma yaalo sidoo xoriyo oo meel gaboodiyo sabab guru kuma yaalo faraga geedki
وصوغي مركنا وما يقول كيس تاجيسه. قدين نبرو يسيه جعان عدو كدعين. وجيت كل يوم أمانة يا ومرك هو راسه كميت بجوني لعمة حقت قدو إيك هست إني كنت وخينا يسوا مرك على المود سين لسكون خرايون أم ولا كره حال لقول نقين قن تيسو قدين نبرو يشيع عن الكل يعني أن حلق لاني إن قد الله إنه أصدبه ويا لك هلا حلق يا قد اللي سبب قريبة بكو يا لاي قرده دي علامه أنا هاد قرك وهاد محاك علينا يا اللي هاد هو بجيت سرع وبقبات لي كوب كان هو وذا قرانا يعني عندي كعلم يس ما قال بعضه درت مسوي تكبو في الصن دي اللي مش يجي هم جو كسر جيجا يا هالكعب قرمادي صدحات أي حد نجيت كوحل أن حدث كجارني ديرتو جدادي يقول له ويا أرجو قندها الرئيس ككل ترى أو هسكال بيت في هالك جل كوب حيان أو جار اللي هاي جيت كان وحو أماني سيدي جيت له أماني شري ما كان جيت أحان أماني صو si kala soo qurux badan subhanaka ya azim ayu u sharxay laakiin geedka humaagi uu ku siiyay halka ka dhigay iyo halka asteeyay ba qalada wrong position buu humaagi geeyay meel qalada ayuu humaagi geedka geeyay halkii la rabay kama u dhigin hadaba dhibaatadu waxay tahay qormadi afraad oo meel gaboodiye sabab guri ku yaala de geedkan cashi sabab guri miyuu ku yaala kara لحيس كراشي وفقر قرنيل كعي يدبي لها دلجيل يا مانك أنا يقولين كرين وقيل له لقى صو ملك صلى لقى صو وابي وسبع جروك يالي قرنني سديد يلا باتن بيت بوجيت ككوشر حي أو أفر قرماء وتشدد هاست كالابر أو برد جيت ككوشر حي ما كوين جيت هنا قال ده هما جي سداد جيت كي أسرع يسح الدبا أيوة حيلي كل قاعي لقاي محو كل قاعي كوكو قال إلا حد إنه موسى شيجين كل قاعي لقاي إنه قال إنه نين سيدي يقول لك أو جاف ميري سعودي كبني أو حق بني أو سيحنا قابلين أو سعودي حبيبي قال لك أيو إن سوسي دبنا قبلي جيت بو أكيد دبنا جيت كي بو سو أماني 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 كالقعة اللي قال لك قول مكالقعة لك قال لك عشان حصوص تاو وحرة أوكي مرة نقول دي قبل استعلاين بابو أركي مرة نقول هاي بدي يقولون حارس إنه قد البالش إسكلية سبحانك يا عظيم يعني كالقعيل كان قلي إنه مو شيء يصدقه قلي قو عشادا حصوص تاه يلار كان أرامد وتفتئ صوك عي إنه مو شيء ومن آياته هاي بدي يقولون حارس إنه قد البالش إسكليين هاي هاي وابو قصو هاي يا مفصودة هي قد في كل وجد يقد يجي سبحانك يا عليم حقيقة قبل إسا أي وحنا أكا يبقيت كأن حس تبرك صعماني مش وجد مو حنا وقبل بكل هل كي إسكي جلي يا رب العسل أي قد في كل وقلت كأن ده هيجا أرجع يجو أو سيدي بإن ده هو أنا كسيد الرجال وحابط اللي با تي حون قول شر الله هيني ليس كي سنجر على عي وابو عدد عدم يتجد يقبل إسكو قلت كرتا ده وامايا سيدي سوق بني الله بدهم لكن هذا أي قدر في كمور قيد دي كده كده قيد كده مبلاين وقف كميون دل عادة ويسجى واحد سكت سمين مايبي سيدي بين لو قاعد كرنا أي قدر في كمور قيد دي كده كده إلا إن أرجع قبر مسك كرنا يا تلو تلو ده قور ما يتم عطا هرت جيف كي واحد كوتشي تابع عند حاجة بلادو هكا على إسقاط في أنو كرنا معي هل كامر كيمريسي كالقعيد عشان الحصوص تحت كمو شاكين هاي بدي قدبت يا نحرستي انه قد البالش يسقلي كمو شاكين قلت يا عمر الله شو هذا قوم حاله شديا يسوون قفل السوق قفت كلي نقلها نفت جوجوت اللابتوب جوجالا بدن اجيب جويد سانتي موجود بهرتي ده بل يسو تاجا يدون كدت كإداوان يو إنت إجا أقول تبدل لو أفر بدين
وأنا أقول لتدك بل قال عذاب معنايا على هذا قلت يا عمر الله ها قب حارش ذي كده في موقف كتير قول مقبت حادة شدوا حادة قبت قول مقارع قبت قلت له قول مؤمرين أيها يسوون قفل السجي سداد ده السجي محو قفل محو صغي يسوون قفل السجي قلت كلي نقلها قلت يبون لقيا يؤقر لقيا يسجع يهو كما إنا مو صاصينين لفت قوة تلافته دور ما دربها كلي منتري قور ما قوة تلاف ما هي قوة تلاف سبحانك يا عدي ما هي قوة تلاف ما فهمي قولي أنجرنا أيه بان أنت أنا بان إن أنت يوم جرنا أيه وأن غير كودنا على سنة قلنا وحنقول لا اسمع ما تشوف جامع أيه ويفهم توه أيه صولك سبحانك يا عدي كيقول إن الله بمت صقوا لبدي سوي لما قد بقول محاكوا لما قد بقول إلا حتى هسه إنه يقوم شقين دين الله بمت صقوا لبدي كيس ويا رك دنتي كم حلابة محاوا يا أرجع حكم ثم نصف يا فرعون محاوا يا أرجع محوا يا أرجع كوي هاي ما فهمين سو أرداق أقول لك قاشان كمان دجال ما إما كو قاشان كلك تمركي وقرتي نقلها إيو جود بويدا سانتي مو جود بهرتي ده سو أرداق أقول لك قاشان كمان دجال لبه ما أقول كاتين تيرو ويا المركنة لبه ما أقول يسوع إيمانيا ما ها جيسي ويا رجع دمتي كم حلابة قرتي يا أمر الله وبحالة شدية يسوع يقول قفل السوي قلت كلين نقلها جيس واي أرجي اسمه قبطان دي كرت إنك كلين قل هاي جيس واي أرجي والله بس هي كلام تنتشرة هذا إيش كسر تنتشرة هو جيس واي أرجي هاي سو قرت كل جيل نقيا لكني مكوسي كل شيء ده ولا به ما جو سندم عن مرة بروح أصل الحادثة ولا حيني سو أرداء يقولي قاسان كمان دين سو أريجو قول باركم من قولي متوقع وواحد أنا ولا من إنترنت قولي متوقع كورن بيصور دعم بقى جد في موقع إنه وجود بيه وحنا ولا المكو هذا نسوي سوي بكله إما كان كوري قولي ما تشوفه وهذا كتير قولي ما تشوفه أنت الدواين ماشى كبح على حرته كذب قولي ما تشوفه أنا أنت الصوقة صح مرك عادي يا جبر الدواء حليلي دي كده حيو هذا العهي وإذا نحمره وين أنت اللي مرك عاتم هذا إذا أنت اللي ما بيتم ده بنروح سواء ولا يجوا قام قولي بارك ما رجع قولي ما تشوفه وده هاي أنت يا دا قرتي حسابات كي الدنيا دي وحياة من صوص يصير جيسي نبدي إيو لبدي ميدا سوق جلي سيو ما دون كبار ده أريبا كورا سو رأيي كو عن قول بارك ما هو قول ما تجا قنتنا حسر بيت أحسو ما أنا يقرن أو شكل يجمع يقولين هددو كفتن بيري جليني يو غو غامو أرانو شكالي إيغامو غورين او قدو شحيلي يو غالي عملي دي غو غولي ما صوديين واي واي سكرتين واي كفانتين اوكي هساو غودا قرداسة دي چعير يو سو براشا غارو انو اللي بيكي غارنا غوبتا كما دالان هل كاو حوك عدين يقبر دين اقوني هو الرئيسي وسو قري اقونتي إنك هيست سمي وينك سو قريو هما جي إنا مو سينين إنك قبلش أقوني كده حيسي لكن يمك هو حشاجة سو برشا جاره جارة أنا هرا لسون قال نمرك ولا جارش عادي أنا كده حيسي إيه يمك هنو بيت جاره ولكن ده بدنا وحن وصو قرينا يو قرت كلين نقل لها جو قال أبدنا أيه وحن وكسو والولي جي أردم أي تاي مركا ومركا نك هيست سمي أبوانكو هدو قف كسمي إيه هدو سو كسمي جرال مينو لكن هما جسدنا أي قصة عطوا حي هاي وأني نسحب هي وصير في شيء وصوص ما أنا دوت وشيء وحي وقت هاي هما جاني نم فيك قبل لو تحي أقوى جارة أقول آه أقوى جارة أقول
ninka reerku gabadhu tahay soo barasho gaaraha hasawo guudo guud gardaasade jacayl hasawo guudo gardaasade jacayl ma jiro soo barasho gaara hasawo guud yaa hasawo guud ma hayn hasawo gaara buu barasho gaara hasawo gaar ho gardaasade jacayl ereyga gacda uu guud ya gaarka u kala qaaday waa hasawo gaara gardaad saday jacayl iyo soo barasho gaar ah aanu libin ka gaarna libinta markiiba haasaawo laga gaari karo waa fahmi kartaa libin guur lagama gaari karo balan qaad guur waa laga gaari karaa ilaahay baa warhaya barashada marka ugu horeysa qofka si gaar ah ay idiin marto waaba gaartay libinta gaarkii laga gaarana halkan ka sheegi maayo gardaad saday jacayl barasho gaar ah libin ka gaarna goobta kamu dhalan لحوغا قنتمي فرحا كسو قاي قلبي قنا لحوغا قنتمي وأقوتي خير كوو لحا إنو كود الوريق جري قمان لحوغا قنتمي حال كانو حدنا اسكو سي كلير قري فرحا كسو قاي وانين قبل كود الوريق جري هوري حال كانو كو عدي يهو ماك فرحا كسو قاي qalbigii gudnaayay irmaanaaday galabtu in badan buu gudnaa qalbigu gabadha ku dul wareegay waa reer ay aad isugu dhow yihiin ama saaxiib hala noqdo wiilashooda ama family friend ha noqdaan ama gacalkii ha noqoto ama xididkii ha noqoto waa nin reerkan ku dhowaa heesaha noocan in laga sameeyo lama qurux badna wotaag waa kaa la xoogaa guntameeya faraxa ka soo gaay qalbigii gudnaayay irmaanaaday galabtu كما فرن دن شيغي waxa ajaayibku yahay heesta waxa huma geed aad uga boodaya qalbigii gudnaayay irmaanaaday galabto galabtu qalbigii gudnaayay irmaanaaday oo siday isu qabanaysa hal ay gelin dhaxaadka baad heesta ugu bilowday gelin dhaxayn joognay hasawo gudo gardaasay sacadii libintaba xal ay baad gaadhay goor mu qalbigan galabto uu irmaanaaday magacdaad ka raacday isma qabanaya حلق اللي دحات كي بهستو هاد مرة ما يرعقوره كورتو واحد كله في ذي واحد بينيو أقول لك اللي ما قرر ساي لأن أما أنا دحلا واحد بينيو قلبي كي قرنا هاي المعنى ذي قلبته وما إلا قلبي نيو ذي تلوكتين وما إلا قلبي نيو ذي تلوكتين مايا أو ده سيدي قلبتو سو كليسا ما نقرن كعما فران دان كيجي دالكي دي هيدي داني آنكو قري إيه قنتموين أبحو حرير لغو قليان ها idin giliye qorte oo gabadh buu la hadlayay tuma dumar kan badan oo haddana qorte uu giliyo u wax wacayo ma gaas xaq u ka imanaya idin giliye qorte deeg ila gabadh buu ka hadlayay ma geedadkii marka geedkii buu iyadii guntumeenkii u baxay wada galiyay miya ama I don't know deeg gacal weeye halkaan maxaa ka cad deeq gacal ilaa isaga isagu iyo inantu gacal ma noqon karaan waaba shukaansadayba marka horey gacal ahaaya beytil qasiidka meeshuna waa ereyga heesta dhan waxa usocda deeq gacala weye sidabaad gacal noqon kartaa gabadha gacal ma noqon kartaane allahu akbar waa hees iyadu isfasiraysa aadu ereya macaan laakiin humaaga ay ku timi aanu mahayn humaag yaro aad yaro wanaagsan deeq gacala weeye gubaad waxaad u geysaa waxaad u geysaa boholiyo qof boholiyo eeg gubaad waxaad u geysaa boholiyo aan qofii gelin intii aan gu noolaa noloshaydaba intii aan u noolaa boholiyo aanay qofba ii gelin bay gabadh aanu gacalka nahay ii gashay subxaanaka yaa caliim wamin aayaati deeq gacala weeye gubaad waxaad u geysaa oo miyaad la hadlaynina yaad ugu dhiibaysaa heesta gabadhu gabadhii aad guntumeynka waxaa u gelisay maan ahayn iyadii ayo haye waxa uu la geliyey buu gabaad waxaad u geysaan haddana ama inanta sheekadeedii buu kasoo sheekeeyey markaasuu leeyahay waxaasa ii samaysay iigu geeya ma garanayo gundhigii xishoodkana ma xishood baa jiray heesta ma xishood baa ka muuqda damiyaan qaldanaysta
أدعونا قرأت بدن إيمانك كام جورو مرتي الله كوهي يقولنا ويا كليجا قبل عاد كم ودته جيست إذا عاشق